أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحیم۔ ذیابیطس کے لیے قرآن سے دعا۔ ذیابیطس کے لیے ایک بہت ہی پراثر وظیفہ ہے۔ یہ وظیفہ سورہ اسراء آیت 80 کا وظیفہ ہے۔ یہ آیت آپ نے 41 مرتبہ پڑھنا ہے اور اس کے اول اور آخر میں 3 مرتبہ درود شریف پڑھ لیں۔ کوئی بھی درود پڑھ لیں لیکن درود ابراہیمی پڑھ لیں تو بہت اچھا ہے۔ تو اس سورہ کو پہلے ہم پڑھیں گے، آپ بھی ہمارے ساتھ پڑھیں، اور پھر اس کا ترجمہ اور تھوڑی سی تفسیر آپ کو بتائی جائے گی۔ تو آپ ہمارے ساتھ رہیں انشاءاللہ۔ یہ بہت ہی اللہ تعالیٰ کا کلام ہے اور پراثر کلام ہے۔ تو جو بھی میرے بہن بھائی شعبہ کے مریض ہیں وہ ان سے گزارش ہے کہ وہ اس کا ضرور آزمائیں۔ انشاءاللہ اللہ کے کلام میں بہت برکت ہے اور یہ پراثر وظیفہ ہے۔ تو سب سے پہلے ہم اس سورت کی آیت کی تلاوت کرتے ہیں اور اس کے بعد اس کا ترجمہ اور تفسیر، تھوڑی سی تفسیر بتائی جائے گی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَقُلْ رَبِّ ادْخِلْنِي مُدْخَلَ صِدْقٍ وَأَخْرِجْنِي مُخْرَجَ صِدْقٍ وَاجْعَلْ لِي مِن لَّدُنكَ سُلْطَانًا نَصِيرًا۔ اے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ دعا کریں کہ اے میرے پروردگار مجھے جہاں لے جا اچھی طرح سچائی کے ساتھ لے جا، اور جہاں سے نکال اچھی طرح سچائی کے ساتھ نکال، اور میرے لیے اپنے پاس سے غلبہ اور مددگار قوت مقرر فرما۔ تفسیر۔ بعض کہتے ہیں کہ یہ ہجرت کے موقع پر نازل ہوئی جبکہ آپ کو مدینے میں داخل ہونے اور مکے سے نکلنے کا مسئلہ درپیش تھا۔ بعض کہتے ہیں اس کے معنی ہیں مجھے سچائی کے ساتھ موت دینا اور سچائی کے ساتھ قیامت والے دن اٹھانا۔ بعض کہتے ہیں کہ مجھے قبر میں سچا داخل کرنا اور قیامت کے دن جب قبر سے اٹھائے تو سچائی کے ساتھ قبر سے نکالنا وغیرہ۔ کیونکہ یہ دعا ہے اس لیے اس کے عموم میں یہ سب باتیں آ جاتی ہیں۔ اب وظیفہ سٹارٹ کرتے ہیں۔ سب سے پہلے 3 مرتبہ درود شریف پڑھنا ہے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ وَقُلْ رَبِّ ادْخِلْنِي مُدْخَلَ صِدْقٍ وَأَخْرِجْنِي مُخْرَجَ صِدْقٍ وَاجْعَلْ لِي مِن لَّدُنكَ سُلْطَانًا نَصِيرًا۔ وَقُلْ رَبِّ ادْخِلْنِي مُدْخَلَ صِدْقٍ وَأَخْرِجْنِي مُخْرَجَ صِدْقٍ وَاجْعَلْ
واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق أخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا رب ادخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا
وقل رب ادخلني مدخل صدق أخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق أخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق أخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق أخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق أخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق أخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق أخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق أخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق أخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق أخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق
وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل رب ادخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد मोहतरम नाज़रीन, ये वजीफ़ा था जो हमने आपके लिए पेश किया। उम्मीद है आपको ये वजीफ़ा और वीडियो अच्छी लगी होगी। अगर ये वीडियो अच्छी लगी है तो आपसे गुजारिश है कि आप ज़्यादा से ज़्यादा अपने दोस्तों में ये वजीफ़ा और ये वीडियो शेयर करें कि आप बहुत से शुगर के मरीज़ इससे फ़ायदा उठा सकें। ये सदका जारिया है। और आखिर में आपसे रिक्वेस्ट है कि आप वीडियो को शेयर भी करें और चैनल को सब्सक्राइब भी करें ताकि हर नई आने वाली वीडियो आप तक पहुंच सके। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।